kulanti wacan oo wanaagsan daawo dayaal meel kasto aad joogtaan waxaad ku soo dhawaataan barnaamijkii fanka iyo suugaanta oo toddobaadkiiba mar telefishinka qaranka soomaaliyeed aad ka daawataan toddobaadkan waxaa barnaamijka marti igu ah hadduu eebaraali ka noqdane aad barnaamijka ku baran doontaan idinkoo horey u taqaaneen yuusuf muumin sheekh ibraahim yuusuf sooxaayo oo ka mid ah shiyaanada soomaaliyeed gaar ahaan kuwa ku nool magaalada muqdisho kolley nooleeyaha fanka horey waad u barateen balse telefishinka qaranka soomaaliyeed ayuu markaan fadhiya isagaa la wareysanayaa wax dhaaxaad waad aragteen muusigii fanaaniin la wareysanaya uu u tumayay balse maanta isagaa maslaxa saaran yuusuf ku soo dhowna horgaan waa dhowa maasha aada ugu dhowa waana ku faraxsanaa maanta in horeysa ii qaataan aad iyo aad aada u mahadsan tahay yuusuf mar labaad iyo mar saddexaad waxaan kugu soo rogeynayaa barnaamijka fanka iyo suugaanta ee telefishinka qaranka soomaaliyeed kolle intaynu barnaamijkeena gudagalin hadba waxaad iga barateen maslaxa qofka saaran waxa uu wado in marka hore aada aragtaan axmed cali cigaal mid ka mid ah ee sisi uu la qaadaya qadra daahir cige ayaa soo qabanay aheesu badda guuxa haya badda guuxda ee gurin ee gurin klasiklota marka heesitaasoo classic loo tumay iyo sumxaa
واتهاي كله وحباك داعي يوسف كله مركان تاريخ ذا داود يا شبرينا وكم يوسف أنا صباحي هادي صباحي كله وأنا نست سيدا في ليه بس هالكي أتقول الله تهالكي أتقول صبر والله يحق كل شيء مجال بلدوين شيء بلدوين أورجينال هاي waxaan ku soo koray Muqdisho iyo meelo kale oo kala duwan oo gobolka Hiiraan ka tirsan iyo shabeelada dhexe Jowharna waa joogi jiray dugsiga sare ka dhiganaya Jowhar sida wuxuu ka mid yahay meelaha uu ku soo barbaaro ka mid yahay sana waata goormay kugu dhalatay markaa inaad bilaabdo muusiga raas muusiga anoo yara iska jeclaa ilaahay abuurtii waxa wax markii hore ugu jiray si wanaagsan aan u maleynaa inuu ahaa aan ku qiyaasay an markaan dib u fikiro marka anoo yara waxa jirtay saha maxamed saleeban iyo waxa ka soo galaya idaacadda moogta raadiyo muqdisho bis gambar ama walax ama caag ama fuusto biyo ku jiraan oo guriga dhex taala iyo yaan waxaan la raaci jiray dramka marka waxa weesa maxamed salaam magta ayeris marka tik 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 muusig iska dhayeris taas aan raacdaysan jiray ana inaan barto ah inaan barto taas aan duugada dadaaq wax la garaa jir qashqash aabe maalool buu seesane sa war waxa oo ninka durbankan balaayada ma samaha daba dhigaalaynay jiray lagu xanaan jiray marka waxa ka soo gudbay marxaladaas aga markan kor xoog la noqday aaday dugsiga sare galay ahammi galay inaan muusig baran karo awood inaan la yandareeyo ayara basketki waxba ayar jir marka ayara ay waxa soo way ida dhami waan awood xaqana awood ku leedahay sare qiyaas qofku u garan karaa hawaydiisa meesha awood ku leeyahay oo faham karaa kooxa fanaaninta marka ruwaayada keenaan qolada muusiga ma daawan jiray waayd murtidi xambaarsan tahay iyo heesaha loo lagu hayo maanta waxa iga qiimo weyn muusiga heeska loo tumaa yaa dhigto dhigaa maraa waxaan kale shaqo kumleey murtidi sheekada ruwaayad qisadeedi aan sheegay haddii aan marka ruwaayada marka mujajjid dhaxday dhac qadish yalla siin jiray inta ha organka waxba la qaba jiray sa naxdin marka jiray waxaa sala socda هادي يعني كمان أتردى يا ترى عشية ورق مايو سير وايد وايد ما حقول أي موسيقى سينا ليجس آه مركز ليجس موسيقى نوع عنكو واح عقلك كبحس سير نحسن يعني لف سير أجنبي هدول نقطة سودان هدول نقطة هدول نقطة وسترنر كان أمريكان كي وحاجة سائقة ها وسترنكا يا بوب مارلي يو حس ugu ugu bixinta telefoon mala telefoon iyo waxa ma jiraa waqtigaasi record ajalada la gelin jiray jiray kaset la gelinaa gurigi hadon record iyo gurigi ma joogay aabo ku xujay record weyn la isoo dhigay waxaas la dhigay sinjiro lofon ko muusiga aad u jecel inta ka dambe waxa dhacday secondary markaan jowhar ka dhiganaa inaan muusig barasho bilaabo nin la oran jiray Ibrahim Cornetto wallahi inuu nool yahay in kala warmaa macallinkii qaaliga ah Ibrahim caalin oo ku magac dheera caalin oo ku magac dheera rajora gaanusi muusig badan oo tusay qoraa markaas markii iskoolku miyuu ahaa maya macallin barnaanka ah barnaanka ah markaas een kooxda iftin oo asaga gobolkaas la geeyay inuu macallin ka noqdo marka ardaydi markaas wax ka baraya dhowr qof ah ween ninka ugu roona anoo ka faa'iideystay aad u faa'iideystay oo baray aniga oo muusiga nus aqaan ya u soo gudbay xamar form 4 kiis ee banaadir sare aan dhiganaa aan dhiganaa marka xamar u soo gudbay kooxda iftin ha baarinta ha antiga iska haadir iyo caali sa nooc min al iftinaah سيوانا عقيا كتبي وعنكي من جوهر معلن كاقا وكوما إبراهيم كورنيتو قل فصل كاس قل الليري ساه
موسيقى برشتي هالك كسي بلا سيو نكسن سنة كجرموها مركز واحد كن سجال بقول سديتن يو أفرتي ولا سامان سديتن اللي سد عليه سيو نكسن وقت دير واي كل انت سنديد اللي اسمه ويدي انا قرينه هذا ولا واتها ان مركا غورمه كو غدلتي او استر الله الاه موسيقى دمانتود عشرادو دي وخي دهن او كو شقايسان كرتا واخاي او غدلتي كو شيغا موسيقى مركا برتي اني وخان غلي كليد عفماده غلي صح دوكسي سلمي كاك بخاي صح كليد عفماد كو يسو دمي وزاره عفماد كشقه كبلاوي مال بور دو ليرا او كتالو غدو قحوتي الغي صح او ليس بدلا دن باي دبا لكن برنامج بروجرام ليرا باي بروجكت او وقت كا جري يعني كقيب قاتي لحب ان سنه دي لحب لودو شقينا ان مشروع طلالك او حس اركي واجد من يا والله اديس ادي ادي 5 كي ممكن يغار حاله اسك حماتي ودنك سيونكس ودنك مركا ام إن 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 وانتو جدها ودك ما هنا حتى انتو برنامج كم لقى كين كروسيات بريري وقت ياس بس كفلنا شيء وحبل شيء ما قرنا يعني مركا واحد عادي نلش إني أتكاتي سعر برا داعي بشهر كده دتكو كفلنا وعي قياستي مركا حمقلي ده عدا كمقلي ويسيس سديد ساعة سوق الجريد دورنا سا رادي مبتشو هذا لو دقيس يجري موت صح وحلو يسينا يا دمان روح دانينا يا فنانين موسيشينو ايو هيا صاحبي قادان يساك واحد دانان صح اروك لاني يرادا يا مقلي سيو نكسان فقط صغير يا رواي نكسي امتحان كاك لي موسيشينو وينا ودن كمركز جري او جوي امتحان كي قادان حمشي وبشار وكمي دي هاي ومركز دمان معلن كي غاس كان نغل دانا سيونك حكالو كميدا فنانين وبين عمناج سعد كميديا معلو للي جرى أورغن كتوم جرى معلو شيخ محمد معلو للي جرى أورغنيستها هذه امتحان كيالا يقاضي سديد قف أنا هين صح سديد قف أو أورغن كتر تميس ها واتا لما انت ما كلي كلي آه كلي كلي امتحان كو قوليست أنا اسم ده هنا ده كو قوليست دور موسيقى غرغي او كا انت دكتور دكتور كا سيونه غرغي او كا بنان ملا ما نوتا ابين اسك شيخ اسك عمرت حيا بس دنك مولاهين صح حاجه دينتي دد كو ادغوا اه كديبنا ماركا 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 غوليستي ادا لو قاتري او قادن واه سو خدم انا لي سو دجي ورقدي صح يوسف شيخ مو ابراهيم على مروان قاتي اين اورجن كا غلى هورا لي شيخ غلي دنا كبن نوقدي كوح قرنا وكمن نقضي وحائر وزارة عفمات كأوشقة يعني سمحة طلا مركا نظام أجري سيستم أضي أجري دولة أجري تموت لشقين أرق لن يرى أي كوشقين نساء قنون هالكان اللي يصينا أوكي وزارة عفمات كورقة الله أدري والي إيه رش قدوم يا شقالها إيه ري وزارة عفمات كواتي أقاسمها شقالها ويري ورق لان يرد إنا لش إسرائيل ما كنت ها ورق هذا السوق قرته ما أنت لقى بري لقى بلا أي قال ووجي حاجة سك حاضر نسا صح وابسيد هربيه سيو نكس وزاردي لنا ورق لبيري وزاردي كوري لش قيم ورق لان يرد مشير كي مجو أي وصع الله مركا ورق لان يرد من سيديا كق قريب كله كوحد الدنم عبد تهل جو إلى عفمان هسيو آمين وحاسكو كوح نغني فنانين بضل من معه كميتاي سيونكس سعيد توم وكميدياي قربوش الله ونحرستي وكميدياي عمر نور عبد الله عبد التهليل ورسمي سيونكس اللي راح حسن قني وهذا جو دنمارك ها جو أصلا قدومي نوها كله سلامة وطاعتي ذم تيم كاس الله بالله سيونكس تيم كأنه مركو حمدت لي إنه لن يرد صوماليت ها موسيشين قطرنا لهم وفي عن سايل في عن ولهم وعندي لوجامي كي صح يا عمر نور عبد الله صح سيد كدي مركب بربر كي دل كي بربر وقلي وعلى كلا دن تعلمي فن كي وها كذي دي بالله صون ولا يهدنه إن كل مدة نواد ودان
كوحدة ديغانا هادا كترسانتها وزارة كلوميسيغا ديغان كوحدة ديغانا كترسانتها وزارة كلوميسيغا هوستكتا إيادانا كل وقتنا وعلا سوقاتي هابكي آد اوغو صوبرتي إيا سيدي إلا إيا هادا آد اوغا ميتهايو والله هورتا والا قحي ماشان ماركي القحي هورتا عن مجوغي نواب بحيو كوري لكن الفنانين بدنا أجنبي الله سوشقي واجرا إتوبيانا إتوبي بدي هذا عن جوي الله بيتا بسنا مركا عاد قحلايا وحدو قحلايا وقحي مركا قح كورا هورتا عن بحي وعن تيجي سنعة بس بتالا كشقينا مركا ينفعي ويسوى سياستي إتوبيا انت بوك سوى نقضي ودنك دقالة كجري ودقال لا وقتها سوى سعودي أفر بلود يموغي وحين كاس عدل شيء مركا سيدين كسو نقل أد سوان سوى قلي أد سوان جوي كوح حبشي اللي شقي كوح تقري اللي شقي وكسو بحا كل الكاهمية مركا جيك جيك كوح إلا سبان ليرا وحكا عص عصي كوح ريال ليرا هرت انت عص عصي لكن بعد كوح إلا سبان ليرا عص عصي مركا دمبه إلا سبان إلا هدو جرتا سلدان سيراريا كمي دعبا قروكي كوح عدس عد كجرة كدب نرش كدب حوا أذيك ونبطي سا أبي راد قاطي مش هذا أن قاضنا هاي نرش يدو أسكاف في مويسي سا سيدي وكسوريجي وحا وسوريجي هرقيسة سا هرقيسة الكائمت هرقيسة انقلاب مقاضي فنانين وبلده وابري هرقيسة والدعر معلن كياي أبوان كياي سيونة حسن جني أبوان كي ها قلنا كم من نقطة برنامج شبضنا كلا خيب قاطي سا فنان صومالي دول عليه وعجنا والسلام يا ويسودو وين الجيس هذا اللي يسودو وين سيونة معلمين تموزيكا كم من نقطة من اللي عبد محمد جامع أو فنان أو موزيشن هذا القرب في عام وسي هذه سلسلة الجيس كويمت الجيس المدامك الجوي اللي جيش شريف أعوه يدديل إساقش أدي و تلفزيون كه سومالي تلفزيون كي مقدشو كفري صح اسم تي في أركي وكفر حي تي في قرنا بيالنا بعد أنا يونيفرسال نحن عياري صح تي في قرنا يالنا وكان أقلي هلو أقلي وصو عرر حمرة سدي كويمي سيونكس حمر بركا إذا حمر كل ما يحيا وبدنا أدي الله قبسط ما كده نبي بس كي وأنا قضي صح سيدي أمريكا كوحدة ديجان وقمن نقطة أولي حمرنا وجوكتها وقت أنا أصلا قلنا أمريكا دل دلوع الموسيقى ذا وقت قعد بنانك كان تين عند موسيشيان تهاي إن مدن هذا أتكون موجود جرتا كل موسيقى جاية قاب كل وشقي فنانين بدن يا موسيقى وتن تمرك كواس كويك حسي كرتا أما كوبي هراء هذا أما كوب دمبا هذا أما فنانين هذا فنك صوغ شيء بها والله فنانتي هراء كحسي كرا موسيقى وتمي عبد التحليل ورسمي عمر نور عبد الله محمود قوح ابراهيم قربوش من معو سعيد حسن سعيد توم قبل لولي اندوس الليجري بنت عمر قعل ممكن فنانتي هرواوين لفيريا وحاك لو قيبت الريحة مركا اهيسو اتومنا الروايدها بنادري نواتو بجرني دانا النوت مركا قيبت بنادرين وحاوتي أويس قميص جدة الشيخ بشير مش شمالي أحمد شمالي هذه فنانين ووين وقتها جرتي أو حجرتي وأنا قيبت الرايحة مركعة حرير كي يلالني وأنا كل شقي محاو هاي فنانة الدنبة والله فنانة الدنبة أرقيسو يجيك جيو فنانين بدن هاتكوسو صاري هرقيسي فنانين بدنك سوسارة أيضاً وصومالية صوماليات حاجة إتوبي حبيشي هي صومالي ولا تقول حجرا مكتس حبيشي مركا أوتنتنا وحبيشي أوتنتنا مرنا صومالي أوتوميسا مركا فنانين ده أنك سوسارة هرقيسي وحاكم إذا فيصل تشي من اللي يجري وفهم وحاسكي سا مركا أين أعرض إليه وسلامة إيو وحن كل قصص على أرجيس جو فنانين بدن أو هذا مسوي كورن كلام فنانين بدن أجرت أو ماشي ده بدن وحن قبته كذا
مركو إيه قاعد أنا ما دريم كرا قفكا إنه أود ليه أو بالشهر إيمان كرا أو قن عنكرا عد كيس كو قن عنكرا وان دريم كرا هدي أو ولي بيجين أو إبريا هي أو يعني أو بلاو يعني تلاسيا وهاي راد دب أنقى إن دلني هذا مرت كمان كتتمتو أصحاب أصل صاحب كسو أبرات سقادة عدك على سوق ورحي يعني سو لونت عربي سو بعد سو عربي سو يعني تايم كتيم بدا هذا صفة عوية خانة كبعد سكو هاي كان وين عادي قارب بدا نصيدا انت عيري سنة كدب إيه ميد أيوة حريفينا سيمنا كسن أنا واحد أطمي أو أنت صيب كم غنا برات وحي وجعلي على أن دل يرى وإن هنك لقي جبين ما في عنا ما تقاند وحابة ما تقاند بح أنا إراها وأكل حشوة ذا وياف نكنا نروح لأن هذا أنا هنجبي ما في عنه نيد أنا تلاسي يا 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 شيء كذي سكوب قبل قبيه أو عدلة تلاسي أنت عادن إيش هك أقول دكرين هاش وكوب إيه ما ذي كوب تروح يصير في عينهم already هنا وأطمع إنه عد معايا مركع أركنا وصف على أطمع مرك فنانيت أيها هي صوت هراء قطن تقوى سكال هذه مرة بعد أنت صوت أنتان يقول هان أستاذ سوهاي حكا كا أصلا إنا إيشك موسيقى نوغر عدد كواس أو أجع لستسي ديران إنا أو قطن تقوى وحوا هرتا رنا في عنا سيدي ده موسيقى حلم مبطبه هديا كان بلاوغا إيه كان عريفكا ده عام بحي يوتيوب يد لقيه قال هرت اسكون نوع وتم اسكون نوع وتم حقيقة مركع كل شيء معاي اسكون نوع وتم سيبون أكسنا وتم هذا هو ده وناجية إن مرتاي وحجرته وحياه وبدنا شرحات عن كاسين كرادة موسيقى لحدي ساعة موسيقى حليه قريبة هذا قليه ee qayb fudud si qaybaha fudud waa wax yar oo qof ka soo bigeenina ama xogo iska yar jilacsan oo uu ku heesi karo muusiga kala noo hawaye muusiga adag difficult ah oo jajab muusiga jajab oo gogo iyo wax gabal gabal yar in dir ee ku jirto oo qofki ku dhaheysay oo tempo time ma jirmo ta tempada marna jug saasal qofka oo codka u leela aniga ila marna uira aniga jukt kor kadib mumna jukt koro aniga soo yiraada ma faande tembooyinkaas ee oo adagoo farabadan markii muusig lagu dhiso qofka xariifka time tembada aad u yaqaano muusig adag oo streamer oo abaalki ah difficult ah waa loo tumi karaa waa loo tuma لكن قفك مركع أني واكل أغاني أودد قفبة أوديس موسيقى روح بدن له أوصل من نشط قرب بدن له أوصل واته مركع عن نصنا كله سؤالي هي جوابي هي أنت بوا أنكو دلنا في لاي لأن كي موسيقى ده يعني أنا جا كله سوق بناي كي لب كي ده بجعل كي ده بجعل كيو هل كي كمان دخاخو لذي بده هاي لذي باو أصلا حليمة خليف ما قال سيونا تسأل الله ونحرسته مركب كلاسيكس We'll be right back.
واتهاي كل داود يال برامج كيني فانك يسوعان تين كوجو دجرنا وحنا مرتكو أستاذ سوحايا أما يوسف شيخ مؤمن إبراهيم يوسف سوحايا يا برامج كده دوات كم مرتكو خايبه ده حي برامج كي نوصل سوكرنا إن يوسف سيدا أورغان كلاسيك لغو تما والله أورغان كقف كي مركور تقف إنه يقانا أورغان وقعد سيدا في عن وعيار كرتو مرنا وانو سمين كرا عطكي قفكا او موسيقى صح مرنا وانو جوابيه سميناه اوري دورت لبداس قيبود ككوبين هي او درام في عن انتو واشبال كانو حوا وحبال او ابورتا ها ها هلكان كتبي وحول بو كشوبني صح وحاغي ودو كوشيغيا دوشنا وحبا كسيرا انسا صح مرك كلاسيكي قابكا سلوتما قيب ودرام ولا ابوريا هو ده صعدي بيسكي قيمنا وحوان هاسكي موسيقي سي هره ايه جوابه قيم تسدحانا وحوان قفكي هيسا هي عدكي سي مارك موسيقي كور ايه مارك موسيقي ده مارك بعد عدك بلاما كبعدي عندنا ساس قصعة عادي ممكن مش هسه كقاعد لها اسلم موسيقى عن هذا هيس ها تاس هالك كلاسيك اللي هذا ضد بعض جعل نوع عصي إنه بحكم دقيستان صح ضد بعض عجليين هسك مع المرحة إنه دقيستان ضدنا عجلي الموسيقى كلي ها إنه دقيستان ها مركز هذا سؤال إن أورغان كهدي لغوله هو ما أنت نشرح محانا وشرح كرتان إلا إنا نوح كبرناين رملا سما. هذا كيبور وايكن. عدد بقديس كجرا. عواي مسكح بوليه. ميموري بوليه سيد الكمبيوتر كا. قيب مسكح بوليه عدد وكيد سيهن. يقيب مسكح أوحي أتكتم كيدسا. الله بدأ قيب هذا ليه. مركا عدد كي الدون كعدد كي جري موسيقى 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 يد قيبه ودي قلب يد ودي كم ده أيا لوكسو شوي مسكح ديس فيولين كي أكو جرو كابان كي أكو جرو كتار كي أكو جرو أورغان بال جرو عدلي راه أكو جرو أكو جرو ترومبيت أكو جرو ترومبيت ترومبون سكسوفونسكي في كالرينس كالرينكي جيلو وح الله وح الله وح إلى طوم موسيقى دوق الطوم أو كوبن أنت مهم كذا لسكو كان صح. حتى وقار تراديشنال أو ودم قاس يقولين حتى كجرو هندي هندي كيمد أصل كيسة أما أفريقيا كيمد أما مسك على كوكيس مركا هو بطن كجيسة نسام مجا عدد قانو صارنا صح قعدت هذا براتسكي اللي هذا كنت مسح وعفي عنك صباح عمر أورغان كاسو هاك وحالي لها كاسو هاو كان مركا وحالي لها إن هو هاي إن بورتابل كيبورد واي بورتابل كيبورد وهو هاو أورغان هذا فضود واي سيدة فضود وحول طلوه وعورته لوه أرنج غري لوه قد بين كرو مولتي ميديا لوه قد بين كرو ميد كرا أورغان كلا نواجرا أصلا نوع كلا أوركسترال أورغان ليرا ملاها برغرامر عدد أبوليه عدد أسرع وكوبان أسرع لو تلقوا ليه قايبة بدن الموسيقينا وفرديا والصف الصف فرديا يا يو لحظة كي يلا قف باتوما يا أتكي يمر كل راعي موسيقين كاس واحد توما ولا توما كاس أوركسترا اللي أغلب كلايف كلو توما الله تلقوا ليه أورغان كاس وأورغان وين أورغان هذا نوع قليل سيني كم بورتابل كوا كم بورتابل أورغان أورغان غوريه ده نوع كرا وحول بنوع كرا كان. استوديو يرو دك دكو سمين كرا. وحبو برنامج برنامجر واي كان. يعني في إنجليش كا موسيقى ميكر. واي موسيقى ميكر. أصلا موسيقى سوفتوير باكو جرو موسيقى أبور سمين كرا. موسيقى سمين واي. كاس كلا يعني كل شيء يعني. هو موسيقى لقى توما كاس وحبا لقى توما عليه. عدد كان كباحسن أو كباحد وين أو كقرح بدن ولي أو كقرح بدن ولي والراعي كرا فيولين باشسان لوغتما قانصد لوغتما صح كتاريسكا وترمبوين كحدن يوكو نحجرها صح
ولكن كيف كانت كبيرة؟ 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 كمان كيعود كوا بس بول إن أوه ساكو جرو موسيقى درامك وا درامك دربان وا مركا قابكو حلو وتم كرام كو قطسة هو تاي إن هل كاسان كرسو لابنا كل واحد بدن وافلا يا إن أتكبر تين دعوة ديال إن أستاذ كنا أو فرصة دي سيدين كيف عيدة هو تاي لكن السنة ذي نو هذه نايس وقبل قدرة ظهر عجوا إسكحل أدو
muusigadaas uu garaacayo ustaad soo xaya gabagabadii barnaamijka ayaynu isla soo garnay ustaad. Waxaad kula talinaysaa daawadayaasha barnaamijkaaga ilaa intaas u fadhisay in ay daawadaan ama aad uga tegi lahayd? Wallaahi horta waa fursad fiican aa siisay daawadayaasha. Waxaan leeyahay fanka fanaaniinta soomaaliyeed garab siiya, dhiirigeliya, yacnii kobciya meelaha ay joogaan ama meelaha fagaaraha ama xafladaha ay ka heysaayeen sacabka ha huburaano oo si fanaanka niyadda ugu dhisanto. Waxaa ahay taasan kula talin lahaa. Fursad kale anoo ka faa'iidaysanayo maanta asxaabteyda salaamayn dhammaan, waxaan salaamayaa horta fanaaniinta soomaaliyeed meelay joogaan. Waxaan kaloo salaamayaa waalidiinteyda nool maanta, walaalahay oo dunida ku kala firirsan Minnesota iyo Ohio, Columbus ma lahaa, iyo Ingiriiska iyo kala jooga Sweden ilaa Canada. Waan salaamayaa. Marka waxaan gaar ahaan u salaamayaa nin aan walaalanahay oo la yidhaahdo Maxamed Moomin Ibraahim, Maxamed Sheekh Moomin Ibraahim oo guray ku magac dheer oo degan Sweden, jasiirad Sweden laga xukumo oo la yidhaahdo Gotland ayuu degan yahay, iyo xaaskiisa oo aad aan respect u siiyo jeclahay oo la yidhaahdo Maria Nelson. Labadooda aad baan u salaamayaa. Ninkaasi walaalanahay waa ninkii ugu soo xigaanay oo nin mutacalim ah maanta xaggaas jooga, walaal anaa aad u jecla, walaalahay asaa ugu jecla. Maxamed waxaa ladhaha Maxamed Sheekh Moomin Ibraahim guray ugu magac dheeraya, waa nin guran wey. Marka asiga xaaskiisa halkaas degiin waa salaamayaa, waa ku celcelinayaa weliba salaantooda iyaga. Waxaa kaloo gaar ahaan u salaamayaa baahda saxaafadda TV-ga qaranka Soomaaliya, Radio Muqdisho, madaxda wasaaradda warfaafinta iyo madaxda wasaaraddeeda kalluumeysiga, ayagana waan salaamayaa. Waxaan kaloo salaamayaa adiga barnaamijkan aad aan ugu faraxsanahay iga qabatay, adiga aad gaar ahaan kusii salaamayaa, iyo wixii garab ku siiyay kaamarameenadeenna, wiilasha iyo gabdhaha naga duubaya quruxda badan leh, ayagana waan salaamaa. Waa tahay aad aa u mahadsanta ustaad Soxan, anna mid taala mid ah hawada kuu soo maray. Kolley waa ku ag fadhiyaahay salaanteeda, annagoo ku salaamayaa kolley. Waa tahay guud ahaan inta ayaa ku saafmeeraya barnaamijkii Fanka iyo Suugaanta toddobaadkan uu marti ku ahaa Yuusuf Sheekh Moomin Ibraahim Yuusuf Soxaayo oo ka mid ah muusishiyaanada qaranka Soomaaliyeed, gaar ahaan fanaaniinta Muqdishona oo ah lafdhabarka koowaad ay inta badan ku meel mareen kuna soo meel mareen ilaa iyo haddana. Aan rajeynayo in ay ku faa'iidi doonaan intuu nool yahay, eebana cimri dheer iyo cibaado soobanba ha ku siiyo. Guud ahaan inta ayaan barnaamijkii Fanka iyo Suugaanta toddobaadkan kusoo afmeeraya. Kaamirada waxay ahaayeen Sahre Markeysi, Cismaan Abkey iyo Yaxye. Inta aynu barnaamijkan barnaamijkiisa kale ka kulmi doono hadduu eebo raali ka noqdo, anigoo Xamdi Cabdulaahi Xuseen ayaa soo saaraa barnaamijkii Tabinta toddobaadkan ahaay. Muuse Cabdicalina waa u farsameynaya nabadgelyo. Yeah.